اهڙي آ ڪنڌار ريس چيو ڪنڌار نه موڪلي واهه جو ڪنڌار ئي هل هاڻي ريس ڏي هل. ڀوتار هاڻي گهٻرائڻ جي ڪا به ضرورت ناهي. مان هڪڙو ڪچي جو ڌاڙيل ڏسي آيو آجو واري هوٽل تي ويٺو هو. پوء مان وٺي اچيس گهران گهران. منشي کي موڪليو اٿم ٻڌاء وٺڻ ويو اٿس. ها؟ ها ها. ڀوتار اچي ويو. ڪير ڌاڙيل؟ نه نه منشي منشي پاڻ وارو. ڇڏ بابا ڇڏ ڪاڏي ٿو وٺي وڃين؟ اڙي هيڏا ڀوتار ڏي ڀوتار ڀوتار ويٺو. جي سائين وڏو وڏو نالي وارو ڌاڙيل اٿو جنهن جي ڳالهه پئي ڪيو. ٻڌائيس نه ڪمدار. وڏو ڌاڙيل آ ٻڌائي جو. هاڻي ڇا ڪندا ڌاڙيل پاڻ کي. ها هاڻي ڪهڙو ڇا ڪندا پاڻ کي. وٺيا ئي وٺيس. ها رئيس مان وڏو دلير آهيان. ڪچي ۾ منهنجو نالو اٿئي شيرو ڌاڙيل. خبر پئجي ويندي. ٽرائي وٺيس. ٽرائي. ها منهنجي ٽرائي وٺيس ته خبر ته پوي ته ڪيڏو مڙس ماڻهو آ. ها ها ٽرائي وٺو مان دلير آهيان ڪو ڀاڄو ٿوري آهيان. ها وٺس. متان ليمو رکوس ليمو. ڪڪڙ جو پيدو ڪونهي. ليمو رکوس ليمو. ها ڀلا ٺيڪ آ جيڪو ڪجهه کپئي وجهي مٿان وڃي رکو. نه متان انگور ٿا رکون. متان ليمو رکوس ليمو. ليمو وڏو آ يار. ليمو نه ڀوتار انگور ٿا رکون انگور ننڍڙو آ. ها ٺيڪ آ. ها صحيح. لڳي ته ڪونه ٿو. ڀوتار هي ڏس. منهنجي ته ڪڙي اهو ته لهراندو اٿئي. ڀوتار هيو ته دلير الائي ڇا اٿس. منهنجي ڇنڊو نه پاڻي جو ڇنڊو. ڪٿي آ ڪٿي آ ڪٿي آ ڪٿي آهن ڪٿي آهن ڌاڙيل ڪاڏي ويا ڪاڏي ويا آهن ڌاڙيل مان وڏو دلير آهيان ريس. ريس هيٺ ته ڏس. ڪجهه ناهي ڪجهه ناهي پاڻي آ. ڳالهه ته ٻڌ ڀلا پگهار گهڻي وٺندين مهيني جي؟ پورا 3000. سال جي؟ نه مهيني جي هل کڻي سال ۾ ئي ڏجو. بس ٺيڪ آ. ڊن آهي؟ ها ڊن آ. پوء نوڪري تي معنيٰ پڪو آهيان نه ڀلو؟ ڪو سورهان آ بلڪل. ها؟ ها. پوء ريس مان وڃان ٿو سڀاڻي نوڪري تي ايندس. ها بلڪل. پنهنجي ماسات موالي کي ٻڌائي ڇڏيان ته رئيس مون کي نوڪري تي رکي ڇڏيو آهي. ها.